إذا un autre exercice trigonométrie partie 1 tronc commun. Ok, scientifique. إذا هنا calculer les expressions suivantes. Calculer ces expressions. إذا عندي أولا شنو نحسبوا كوسينوس مربع بي على 12 زائد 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 كوسينوس مربع 11 بي على 12. إذا شنو كنمشيو كنديرو بحال هذا؟ كنقلب على لي دو زونغل كي سون سوبليمونتير. دو زونغل القياس ديالهم الا جمعتهم يعطيني بي 180 درجه. هادو كيتسموا دو زونغل سوبليمونتير زاويتان متتامتان. إذا بان لي بي على 12 الا جمعتها مع 11 بي على 12 شحال تعطيني؟ 12 بي على 12 و 12 بي على 12 هي بي. إذا بي على 12 و 11 بي على 12 زاويتان متتامتان. غنخدم وحده ونخلي لوط. غنمشي نخدم هادي 11 بي على 12 كوسينوس ديال 11 بي على 12 ونخلي المربع نساه. المربع اللي ذكي هكا غادي يدير صافي. المربع خليه المربع صافي. المربع نساه. كوسينوس ديال 11 بي على 12 نمشي نحسبها نلقاها بدلالات هادي. اذا نرجع للسطر. كوسينوس ديال 11 بي على 12 اذا شنو كتساوي؟ سي كوسينوس ديال 12 بي ناقص بي على 12. حيت 12 بي ناقص بي راه هي 11 بي. إذا نفرق هنا. إذا كوسينوس 12 بي على 12 ناقص بي على 12. إذا اللي كتساوي إذا كوسينوس ديال بي ناقص بي على 12. وكوسينوس ديال بي ناقص إكس هي ناقص كوسينوس ديال إكس. إذا سي موان كوسينوس ديال بي على 12. أوكي. إذا حنا لقينا بدلالات لوطخ. دوكا غير عندي بها غلط حاليا. دابا عاوتاني 3 بي على 12 مع 9 بي على 12 هي 12 بي على 12 اللي هي بي. إذا 3 بي على 12 مع 9 بي على 12 متتامتان. نخدم وحده ونلقى بدلالات لوطخ. نمشي نخدم كوسينوس ديال 9 بي على 12. كوسينوس ديال 9 بي على 12 إذا شنو كتساوي؟ نلقاو بدلالات لوطخ. نلقاو 3 بي على 12. إذا 9 بي على 12 شنو نربطها؟ هي كوسينوس نربطها 12 بي ناقص 3 بي. حيت 12 بي ناقص 3 بي راه هي 9 بي. نفرق. إذا سي كوسينوس 12 بي على 12 ناقص 3 بي على 12. إذا اللي كتساوي كوسينوس ديال بي ناقص 3 بي على 12. كوسينوس بي ناقص إكس هي ناقص كوسينوس إكس سي موان كوسينوس ديال 3 بي على 12. مشينا دابا نصوب. أنا لقيتها بدلالات أخرى. دابا عندي 5 بي على 12 مع 7 بي على 12 هي 12 بي على 12 اللي هي بي. تو مع زاويتين متتامتان دو زونغ سوبليمونتير. مشي نخدم 7 بي على 12 كوسينوس ديال 7 بي على 12. نلقى كوسينوس ديال 12 بي ناقص 5 بي. 12 بي ناقص 5 بي هي 7 بي. نفرق. إذا كوسينوس ديال 12 بي على 12 ناقص 5 بي على 12 يبقى كوسينوس ديال بي ناقص 5 بي على 12. كوسينوس بي ناقص إكس هي ناقص كوسينوس إكس سي موان كوسينوس ديال 5 بي على 12. دابا شنو غادي نمشي ندير؟ نسميها المجموع نسميه أ. إذا أش كيساوي أ كوسينوس مربع بي على 12 اللي كنخليها هي زائد كوسينوس مربع 3 بي على 12 اللي نخليها هي ما حسبتهاش زائد كوسينوس مربع 5 بي على 12 زائد كوسينوس 7 بي على 12. خلي المربع حتى المربع. كوسينوس ديال 7 بي على 12 فين هي كوسينوس 7 بي على 12 هي هادي. شحال كتساوي؟ ناقص كوسينوس ديال 5 بي على 12. انا حتى كتبتها شحال كتساوي عاد درت أس 2. هاد أس 2 فوالا. وعندك راه خاص ما تنساش لي بارونتيز. كوسينوس 7 بي على 12
كلها أس 2. شنو هي كوسينوس 7 بي على 12؟ هي ناقص كوسينوس 5 بي على 12. كذلك كوسينوس 9 بي على 12 هي شكون؟ هي ناقص كوسينوس كلها أس 2. إذا زائد ناقص كوسينوس شحال؟ 3 بي على 12 الكل أس 2 زائد كذلك كوسينوس 11 بي على 12 هي إذا هي زائد ناقص كوسينوس بي على 12 الكل أس 2. هنا ناقص أس 2 ناقص مع أس 2 إلا دخل أس 2 على الناقص كيمشي. إذا اش كتبقى كوسينوس مربع. إذا شنو تبقى لينا؟ كوسينوس مربع بي على 12 زائد كوسينوس مربع 3 بي على 12 زائد كوسينوس مربع 5 بي على 12 زائد هنا الناقص مع أس 2 مشات. إذا تبقى لنا كوسينوس مربع ديال 5 بي على 12 زائد هنا الناقص مع أس 2 مشات بقات لنا كوسينوس ديال 3 بي على 12 زائد كوسينوس مربع. منساش مربع ناقص مع المربع مشات المربع كيدخل على الناقص وكيدخل على الكوسينوس. إذا زائد كوسينوس مربع ديال بي على 12. وصلنا لهادي ولات كتساوي هادي. نزيد نمسح الفوق باش نستمر. إذا شنو كتساوي؟ كوسينوس مربع بي على 12 كوسينوس مربع بي على 12 هي جوج مرات كوسينوس مربع بي على 12 كوسينوس مربع 3 بي على 12 كوسينوس مربع 3 بي على 12 هي زائد جوج مرات كوسينوس مربع 3 بي على 12 زائد كوسينوس مربع 5 بي على 12 كوسينوس 5 بي على جوج مرات. إذا زائد جوج مرات كوسينوس مربع 5 بي على 12. شنو نقدروا نديروا هنا؟ شنو بان لكم شنو نقدر ندير؟ دابا نشوف عاوتاني الله نمشي نحسب شي وحده نمشي نحسب شي حاجه بدلاله نوض. كاين زاويتين متتامتان كاين زاويتين متكاملتان دو زونغ كومبليمونتير المجموع ديالهم كيساوي بي على جوج. بان ليا بي على 12 الا جمعتها مع 5 بي على 12 بي على 12 زائد 5 بي على 12 هي 6 بي على 12 اختزل 6 مع 12 هي بي على جوج. اذا هادو زاويتان كومبليمونتير. غنمشي نحسب وحده بدلاله الاخرى. نمشي نحسب كوسينوس 5 بي على 12. الكوسينوس هي 5 بي على 12 خاصنا نلقاها بدلالة هادي. الكوسينوس 5 بي سوا ناخد نص سوا ناخد النص ديالها. النص ديال 12 هو 6. إذا 5 بي نربطها هي 6 بي ناقص بي. غنفرق بين كوسينوس ديال 6 بي على 12 ناقص بي على 12. اللي كتساوي كوسينوس ديال 6 مقسم على 12 إذا تبقى لي بي على جوج ناقص بي على 12. وكوسينوس بي على جوج ناقص اكس هي سينوس دو اكس. إذا كوسينوس بي على جوج ناقص 12 هي سينوس دو بي على 12. اوكي نمشي نغومبلاسي. الوغ شنو كتساوي؟ عاود نكتب هادي جوج كوسينوس مربع بي على 12 زائد تقول لي هادي وهادي سوبليمونتير. هادي شنو؟ بقات بوحده. هنا ممكن تختزل 3 مع 12 3 مقسم على 3 هي 1 12 مقسم على 3 هي 4. إذا هذه هي زائد جوج كوسينوس مربع بي على 4 إلا اختزلتي زائد جوج. هنا خلي الأس 2 ساهل ديما الأس 2 أنا كنساه. كوسينوس 5 بي على 12 شنو لقيتها؟ كوسينوس 5 بي على 12 لقيتها هي سينوس بي على 12. إذا ندير سينوس بي على 12 نقول ليه أس 2 كاين الأس 2. إذا زائد جوج سينوس أس 2 بي على 12 حيت كوسينوس 5 بي على 12 راهي سينوس بي على 12. اوكي كاين الأس 2 نزيد أس 2 ايكال هادو نقدر نعمل هادو بجوج نقدر نعمل بجوج. شنو بقات من هنا؟ كوسينوس مربع بي على 12 زائد وهذه بقات منها سينوس مربع بي على 12. عملت بجوج هادو بجوج من هنا ومن هنا وهذه خليتها زائد جوج مضروب شحال هي كوسينوس بي على 4 هي جذر جوج على جوج عاد أس 2. إذا جذر جوج على جوج أس 2. خليت ديما أس 2 خليها هي الأخرانية صافي. دير أقواس وزيد أس 2 كتساوي كوسينوس مربع بي على 12 زائد سينوس مربع بي على 12. هذه قاعدة
هي واحد. كوسينوس مربع اكس زائد سينوس مربع اكس ايكال 1. اذا كوسينوس مربع بي على 12 زائد سينوس مربع بي على 12 هي واحد. اذا جوج مضروبه في واحد زائد جوج مضروبه هنا الاوسيتان يدخل راسين دو اوسيتان سي 2 2 اوسيتان سي 4. اذا 2 fois 1 c'est 2 plus 2 fois 2 c'est 4 sur 4. 4 sur 4 c'est 1 plus 2 c'est 3. Voilà, A égale à 3. Donc voilà, la question 2. La question 2, je pense c'est similaire. Sinus مربع sinus مربع sinus مربع sinus مربع sinus مربع sinus مربع la somme ديال sinus مربع غنمشي نخدم وحده ونخلي لوطر نمشي نخدم وحده ونخلي لوطر نمشي نخدم وحده ونخلي لوطر حتى هي نفس الشيء نفس البروسيدور غير لي غولاسيون اللي غنستعمل ديال السينوس. الوغ بوسيبل تخدمها راسك ممكن تحرك الستيلو تكتب الطريقه باش تخدمها لي وتميتريزيها. الا ميتريزيتي لا ميثود باش تخدمها لي راه غادي تصاوب كاستيون 2 سي سيور. دير بون شونس.